بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق ڏهون پڙهنداسين سنڌي ٻاراڻي ڪتاب مان پهرين سبق کي هجي پوء روان پڙهنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائب ويڊيو کي لائڪ شيئر ۽ پنهنجي قيمتي راء کان ضرور آگاهه ڪندا هلون ٿا سبق جي طرف سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، ڏ زبر ڏ، هي واء نون پيش هون، ڏهون، سبق، ڏهون. هه واء زبر هو، ضاد پيش ض، حوض، هي يي زير هي، همزو پيش ا، هي ا، هه واء زبر هو، ضاد پيش ض، حوض، الف مد آ، هي يي هي، آ هي. ف واء زبر فو، جيم زبر ج، فوج، ه زير هي، همزو زبر ا، هي ا، ف واء زبر فو، جيم زبر ج، فوج، الف مد آ، ه ي هي، آ هي. عين واء زبر او، ر زبر ر، ت زبر ت، عورت، ه زير هي، همزو زبر ا، هي ا، عين واء زبر او، ر زبر ر، ت زبر ت، عورت، الف مد آ، ه ي هي، آ هي. حاء الف ها، جيم ي زير جي، حاجي، ر الف را، ضاد ي زير زي، راضي، الف واء زبر او، جيم زبر ج، اوج، ميم واء زبر مو، جيم زبر ج، موج، حاء الف ها، جيم ي زير جي، حاجي، ر الف را، ضاد ي زير زي، راضي، ث ي زير ٿي، ٿي، شين الف شا، ب الف با، سين زير سي، شاباسي، ڏ ي ڏي، ڏي. جي دوستو هاڻي سبق کي روانگي سان پڙهنداسين. سبق ڏهون، حوض، هيء، حوض، آهي. فوج، هيء، فوج، آهي. عورت، هيء، عورت، آهي. حاجي، راضي، اوج، موج، حاجي راضي ٿي، شاباس ڏي.